جی لمتی اپی نه پاری نظر محمد اچھا نظر محمد اخدی مریک نم دا برف جی پسنگ سر درو دیگر نم نم بن نه حوالے نوشکے تور نوشکے انستون نن کدرنگا دا نوشکے اندامون سو ونے لکر صدر تور صدر تور صدر صدر سر مسونم بس پریشان ہوں اچھو نہیں نظام سر نہیں صاف تا وسرے پریشان رہ ورا کر باٹ دیش کار برے رہ بس مخیر پین اچ تو دجا خم بعد مشکلات مسنو سر ذلیل مسنو نو ڈرائیور رے دا نو کواڑا او گاڑی و کے افت اچھو سہولت سفت قسم خدا نہ کچک دل لڑس پک ڈرائیور اگ لڑزنگ تو دا سرات ہم ان پانی گرات مس کنو گی لے اللہ خبر دا سن کس کے قصر ملنگا نہ نینو قصر بند تو نہ نین کن کپا نہ راک کان گاڑی سلپ خمن تو داڑم بی طرف ہوٹل اسی سلو سر انتظار کرو سر ہوٹل اسی سن بس دا ڈرائیور نہ نو کو مس نہ دا کو امبار کرے بارش ترے تا ہوٹل ادن کرے نہ رام بس گاڑی دا ذلیل لے کر نہ ذلیل مرے شام ہے ولدا چلو ہمیں کان ننے تورسا وہ تو کور وادان قصر بندی امپو مگر نن کرے ذلیل ڈرائیور ذلیل و قوم اسی اس سہولت نہ امکان افت اس سہولت افت تعلیم بھی تعلیم کل ذلیل و قوم اسی ڈرائیور الی ذلیل خدا کی طرح کرتے ہیں